از سبب جای نداشتن بیچاره مادر خواهره که در بند نیسته قطع گپ زده کی نه غمگین نشدم. وقتی که مادر من 10 روز میشود از حالش خبردار شدم، راستی مرا عذاب داد ما باشه وجدانم. که خداوند این خواستم یک نوار سنجش کرد. خداونده که مثال دمی دنیا تا وقت ما زنده مجبوریم زندگی کنیم. برای ادامه برنامه را دیدن یک لحظه توجه میکنیم به سرپرستان برنامه. شرکت زیارت شاپ با حجامه و داروهای گیاهی و اینچنین طبابت گیمری در شهر مسکو، تمام داروهای گیاهی با نرخ‌های دسترس. شما میتوانید خود حاضر فرمایش دین تحویل به تمام شهرهای روسیه و اینچنین به تاجیکستان وطن عزیزمان به شهر دوشنبه. یکی از نماینده های شرکت زیارت شاپ برادر عبدالله. بله. هر زمان حس میکنی که در جهنم مانده ای. فکر کن با خود کجا قلبی کی را سوزانده ای. سیر کن یادت بیاید لحظه ای که با غرور میزدی لبخند بر خون دلی درمانده ای. سلام عرض میکنیم به همه شما بینندگان سامانه صدای امید. خب پیش از آغاز برنامه با تمام صاحبکاران گفتنی هستم که اگر شما خواهید با ما همکاری کردن می توانید با همین رقم ها مراجعت کنید، هم برای همکاری هم برای رکلام شرکت و مغازه و هر چیزی که شما داشته باشید. و من در اینجا یک پیشنهاد دارم با تمام صاحبکاران. من میخواهم با یک صاحبکار همکاری کنم و چی تجارتی که داشته باشد در مدت 3 ماه من همون تجارتش 2 برابر زیاد میکنم، یعنی که فایدهش 2 برابر زیاد میکنم. و چیزا میتونم با دل پر گپ زنم و هر صاحبکاری که میخواد با ما همکاری کردن با این رقم های منیجر ما مراجعت کنین. خب آغاز میکنیم برنامه رو. مادری که با 3 فرزند در نزد ما میبینین طول چند وقت میشود که با ما مراجعه دارد برای مشکلاتش که چندین ماه میشود در کوچه زندگی کرده ایستاده است. بیاین برادرای عزیز، ما این دنیا در خداوند ما را آفریده است، از ما چیزی میخواهد، یعنی برای کمک همدیگر، دستگیری همدیگر، غمخواری، مهربانی، انسان بودن خودمون نشان بدیم. هر کاری که هر خیری که میکنیم این در نامه اعمال ما رفتن میگیرد، اجر و پاداش بزرگ دارد. خب از اول مادر صحبت میکند. من محیدین و فرزانه، مادر 3 فرزند، محیدین و فریزه 13 سال دارد، محیدین و قدردین 2015 9 سال دارد و محیدین و فیروزه 6 ساله. شما مقصد مادر جان چی خواهش دارین از مردم؟ ما راستش در کوچه موندگیم، خیلی شدیم دخترچه کلونیم اپیلپسیا داره، سس عقلی داره. مقصد ما همه چیز ما فروختم، در کوارتیر بودم 6 سال شد که امی اجاره میشینیم، در کوارتیر بودم امی برای سلامتی همیشه ده مقصد فروختم چیزاما که امی را توبت بگیرم و زیر ما ایبلنسا آوردیم برای که در اوجه نمونده، نوار اجازت ندادن که ما در چی میشود گب میشسته گفتد، مقصد اجازت ندادن از ما ایبلنسا آوردیم. مثال کمتر مزش نیست، هم سس عقلی داره، هم سودرگیش بسیار گرفته است، هم ای مکتب موندگی، مکتب میرفت هم ای مکتب موندگی. به همین سبب مثال مجبور شدم نزد شما آمدم، چندین بار خواهی مثال شما را هم چی کردم که بیا که یکم نوار گیره، مقصد به خاطر خدا که مقصد یکم آدمی باشه که دستی ما را بگیرد. سلامت باشین. شوهرتون در کجا است؟ ما راستش جدا شدگیم، اوی 2022 با روسیه رفته، ده زنه که نازد اموجا مقصد 7 ماه 6 ماه قطعی وی زندگی کرد. بعدی وی آمد نمیدونم که جدا شد نشد، نک تربیه فرزنده مثال امی همه چیزش در دست خود ما مقصد نگاه میکنم، چی میکنم نک 200 سمی امی سر گودک الیمین میسپار 600 سامون هیچی نمیشه و همون هم دستور میتیم. مثال مجبور چیش نکنیم، این خیلی مقصد با خواهش خودش نمیتیه، چی نمیکنه میگی که خیلی گودکای تا مثال چی که ما خیلی مثال قطع راست نگرفتیم در اویله، نکی مثال ما گنده بودم، نکی فرزنده چی گناه دارم، مثال یا همون مهربانی پدر میخوان، نکی همون مهربانی را مثال همون چیز در همون داده نمیتونه. ای من خودم دوباره نکی خیلی کار میکنم، چیزی که ای دستم بیا مثال مکتب شونده، خوندن شونده، تربیه شونده، همش دست خمای خیلی میکنم. نکی امروز در کوچه مونده مثال. سبب جدا شدنتون از شوهرتون در چی بود؟ خواهی امی ده دختره قطعی راست گرفته راستش
вай гирифт Россия бурда аммо Россия да кор кадан вай фирма дошт чи дошт намедонам амҷа кор кадан баъд амҷа гуфт ки ман ҷавоби транея талоқ не ҳазор талоқ гуфта ту додум гуфт мисол ҳами тра мехе кадам гуфта ба ман да суд додум шад аммо қариб 2 сол чи будакда хеле ранги мекаван шад наёмад чи накад ва омадак ба алименша спори чи кадак дига намедонам ша рости гап. яъне сабаби ҷудоитон ӯ бо як зани дигар маъшуқа пайдо карду ва гирифту аз ҳамин сабаб ба ҳамин сабаб фарзандора нигоҳубин не намекунад. фарзандора тамоман нигоҳубин намекунам. Мисол на ид меша як чи мешава ман ёра ҷидо намекунам ҳама вақт мегум шона ки бачаам хаяки ба номус шавем мисол мо дар кӯча калон шудем нуни ҳалол бихӯре гуфта фақат ҳамин фикра мекунам шона не ки як рӯзе ки биравам мисол хонаи ҳамун падараш ё мисол ҳамуҷа ҷанг мешавад мисол мезананд шона очаи ту бемаъне очаи ту ихелай гуфта не ки ба хотири ё гуфти чи ки ҳама чиз сабр кардум мисол чи кардум дар зиндагӣ ки ба хотири ҳамин фарзандон. ба ҷуз дуворникӣ дар ягон ҷои дигар кор мекунед? Кор мекунам рӯзои ҷумъа мисол ина ҳамон масҷиди марказӣ дар мақсад мадраса да мерам собун савдо мекунам ҷош мея хай малисаҳо сир мекунанд ҷош мея хай мешава савдо ҷош мея намешава савдо мисол хай ҳамин хати рӯзма мебарам мисол ҷои чӣ надорам кори аниқам надорам саломатимам гум кардагиам мисол айрӯи ҳамиёт. бародарои азиз, ман зиндагии модарро нақстар медонам барои он ки тӯли 10 рӯз мешавад мо бо модар шинос ҳастем. Аз наздик омадам, аз ҳол аҳволаш бохабар шудам. духтарчае ки дар назди мо мебинем беморӣ дорад, бемории рӯҳӣ бигем кам кам азияташ метия ки алҳол дар беморхона табобат гирифта истодааст. мо хостем рафта дар беморхона ба навор гирем, иҷозат надоданд, дар он ҷо иҷозат набудааст. алҳол дар ин ҷо нишаста дар назди мо худи ҳозир аз беморхона овардем. бо ягон кадр аз балнисаашам мемонам, шумо бубинед. модар маҷбур шудагӣ аст ки имрӯз рӯи навор баромада аз мардум кӯмак хоста истодааст. агар ягон соҳибкоре бошад ин модарро дастгирӣ кунад, шумо метавонед аввал омада аз ҳоли модар бохабар шавед, барое ки барои боварии худатон. агар шахсое ки мехоҳед шумо хайр кунед, садақа кунед, ҳамин картаи модар худаш аст, ин ҳамин рақамҳои модар худаш аст. метавонед ки занг занед бо модар суҳбат кунед ва хоҳиш мекунам беҳуда занг назанед ба модар. модарам аз думи 3 фарзанд кор мекунад, шабу рӯз дар кор аст ки фарзандошона мақсад хӯрондаву пӯшонда тавонад, тарбия карда тавонад. биёед бародарои азиз, сарҷамона мешавем, модарро дастгирӣ мекунем. агар ягон соҳибкори хайрхоҳе бошаду ба ин модар кӯмак кунаду як соҳиби хона шавад, соҳиби як ҷои кор шавад, ягон соҳибкоре бошад ба ҷои кор таъмин кунад, бисёр аҷри бузурге мегирад. дар бораи савобу аҷршам гап назанем мешавад, чунки ба ҳамагӣ маълум аст ки ин некӣ абадан аст. садақае ки мекунем ҷория аст. то рӯзе ки ҳастанду зиндагишона пеш мебаранд, савобаш дар номаи аъмоли ҳар яке мо шумо рафтан мегирад. апаҷон, ҳоло дар куҷо зиндагӣ кардистем? ҳоло мисол ин мактаб мера меояд аммо подземкаи сум агар ки бидоне ҳамуҷада мисол мо времени ака бигем ки мисол ҳамуҷа хов мерем иша садик да мебарам то бега ҳамиста ин мактаб мера то абета ҳамуҷада хове мисол айҷо надоштагим да ами балнисаям мескамина да мондагиумша ки баъди бемориш мисол ма ҷо надорам гуфта духтари калона мисол чи каданда нашава ки да кӯчадон баъди ма бигардам мисол чи каданда ҳамуҷа ма илтимос кардам ҳаму главрача ки хай ҳами духтари ма да ҳамуҷа беста мисол ба дили ченишам то я хона ёфтана то я чи шидана. аз сабаби ҷой надоштан бечора модар хоҳарака дар балниса қати гап зада ҳамун врача ки ҳамин духтараки мара дар ҳамҷа ҷо кунен, алҳол хона надорем, ҷо надорем, ҳамуҷа зиндагишон кардан гирад, дар ҳар суд дар кӯча мондагӣ ҳастанд. хуб касе ки мақсад боварӣ надорад метавонед ай наздик биёед аз ҳоли модар бохабар шавед, бо ин рақамҳо ҳам метавонед муроҷиат кунед, ҳамин навора ба тамоми ёру дӯстони худ ирсол кунед то ки сарҷамъона ҳамин модарро дастгирӣ кунему соҳиби хона шаваду соҳиби ҷои кор шаваду
این سه فرزندک که در نزد ما میبینین اینها آینده همه ملت هستند، اینها خواهرک و دودرکای ما هستند. بیاین کاری کنیم که همینا تربیت خوب آموزند، شرایط خوب داشته باشند. با همین رئیس شهر برستم امام علی پیشنهاد دارم که مثال همین یکم مکتب اینترنت باشه که مقصد این فرزندام همه بودیم خودم کار میکنم، مثال کار برم مثال یا توقع و چی هم یکم چی میشه گفته مقصد همین چی دارم که خیلی چی کنن همین مکتب اینترنت در تیان سهر بودیم شونه بگه بگیرم ای کار اومدن ده خیلی هم یا تربیه خوب بگیرن یا مثال تگایا چی شوان با یک کسا نون آو بتیم مثال یک کسا گفتی چی که چی شوان یا سواد خوب یاد بگیرن. مثال من کارو میام چی میکنم مثال یاد ای مکتب میان در کوچه یا کنم مثال هشون در یکم چیزی دیگه میشون. به همین خاطر مثال من مشکلی دارم و از بینی دارم هیچی نه اقلا خونه می داشتم مثال یک کلبه ویرانه ای خودم میشید مثال من خودم کار میکردم خیلی گفتی چی که دلم پر بود که خیلی مقصد که فرزندام در خونه اینه که به خونگی را مثال چینه غمگین نشوین. مردم تاجیک بسیار یک مردم دست به خیر است. صاحبکاران سخی زیاد داریم که در این مشکلات شما انشاءالله دستگیری میکنن، هم صاحب خونه میشوین هم صاحب جای کار میشوین. ما چیزا امید داریم از تمام مردم تاجیک و از تمام صاحبکاران کشورمون. بار دیگر خاطر رسان میکنم دوستان عزیز، همین کارتایی که در اینجا میبینین از مادر خودش است، رقم‌ها از مادر است. بیاین سرجمانه دستگیری کنیم مادر صاحب خانه شود. به خاطر فرزندکاش با کسی که خیر میکنیم همین را هرگز فراموش نکنیم که الله وعده کرده که کسی که یک سوم صرف میکنه خدا 1000 مرتبه او را زیاد میکنه. هیچ وقت فکر نکنی که تا 1000 تومان یا که 1000 روبل در اینجا خیر کردی یا که 100 روبل خیر کردی این برای تو از مالت کم میشه، برعکس زیاد میشه. هم آخرت آباد میکنی هم مالت الله برکت میده. بیاین سرجمانه مادر را دستگیری میکنیم و چقدر سومی که جمع شد حتما ما باز یک نوار دیگر کرده برای شما نشون میتیم که ما با مادر اینقدر مبلغ جمع کردیم و اگر سومی خانه شد یا یکون صاحبکار دستگیری کرد رفته خانه را میگیریم و برای شما نشون میتیم. من همین کار دانستم، یعنی که در کار همین خیریه نیستم، ولی سمت من دیگر است. من در ساحه فیلم و نوارهای تربیوی هستم. من راستی مادر حال احوال شدیدم به نهایت من دیگر باور کنم نتوانستم. از همین سبب خواستم که همین یک نوار کنیم و همین مادر را دستگیری کنیم و من دیگر هست ایجاد هزارها مادرایی که محتاجند به مشکلات دارند. من از حال بسیارش خبردار شدم. وقتی که مادر من 10 روز می شود از حالش خبردار شدم، راستی من عذاب داد وجدانم که یک نوار کردم برای شما که بیاین سرجمانه شدن مادر را دستگیری کنیم. خب مادر جان در آخر یکم سخن داشته باشی برای برادران گپ زنید. خداوند همه تا نگهبان باشه. اول خداوند طلب داریم که خداوند ما را محتاج هیچ که نکنه. سلامت باشه. بله که گفتی چی که همون که خیری ما باشه هم چیزی ما باشه که خداوند این سنجش خداونده که مثال در همین دنیا تا وقت ما زنده مجبوریم زندگی کنه. بله غمگین نشوید. انشاءالله که با کمک دستگیری های برادرای مردم تاجیکمون ما میتوانیم که مشکلات شما را سبب شویم و حل کنیم انشاءالله. فقط از خداوند دعا کنیم شما در حق تمام مردم تاجیک، تمام اون شخصایی که خیر میکنن. ما سرجمانه انشاءالله که این کار را حرکت میکنیم که بکنیم. خب دوستان عزیز، خدا یار و مددگارتون باشد. بیاین همه سرجمانه شویم و دست